آہا، کیا بات ہے، آہا۔ او میں پچھدی ہئی وے عباس کولوں، اتھوں کوفہ کتنی پندھ اے۔ روا تاں سڳدا ہیں، ہسا نی سڳدا، تے دل دی حسرت مٹا نی سڳدا۔ اوئے کیݙا جگرئی نشئی پئے کسدن، شراب کولئی پلا نی سڳدا۔ کیا بات ہے، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ انہیں دے ناں کیا ہن سئیں؟ میکوں ناں تاں ݙس ڳئیں دے۔ ناں کائنی ڳݨدا میں، ایویں چینی، پیلی۔ اچھا، چینی، پیلی، میکوں چینی وی ݙکھا، میکوں پیلی وی ݙکھا۔ گابا نہ ݙکھاواں؟ سئیں، گابا ہی ݙکھا ݙے۔ ہاں سئیں، تہاݙے میرے نال تاں اݙدے نہیں، تیرے نال اݙدے، کوئی سٹݨ داݨے دا فرق ہے کیا؟ اچھا، اے رڄے پئے نہیں یعنی کہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہاں ڈاکٹر محمد عباس، تساں ݙیہدے پئے وے کے ٹی وی نیوز۔ اڄ جیڑھا ہے، میں اپݨے سٹاپ ظہیر پیر مامے والے توں ٹبی ہوت روڈ، موضع قادر پور، جتھاں بیسک میݙا گھر ہے، میݙا گھر جیڑھا ہے موضع قادر پور بستی کھروالا ہے۔ تے میں اپݨے بیسک وستی والی سائیڈ تے ویندا پیاں تے میں تہاکوں اپݨی روڈ دا ساݙا علاقہ کیویں ہے، میں تہاکوں علاقے دی سیر وی کرویساں۔ تے میں اپݨے ظہیر پیر نکل تے اتھاں دی چہل پہل تے اتھوں دا رہن سہن تے اتھوں دا علاقہ تہاکوں ݙکھیساں۔ اے پاکستان بݨݨ توں پہلے دی آبادی ہے۔ اتھاں سابقہ کراڑ تے مسلمان اتھاں کر آباد ہن اور ٻہوں قدیمی آبادی ہے۔ اتھوں جیڑھے کراڑ جیڑھا اتھوں شفٹ تھی ڳئے، جیویں پاکستان تے انڈیا علیحدہ تھئے، تے اے ٹبی ہوت روڈ مشہور ہے۔ السلام علیکم۔ او کیا حال ہے وݙیرا صاحب، خیریت ہے؟ ماشاءاللہ سئیں، تیݙے کبوتر ݙیکھݨ آندے پئے سے۔ ماشاءاللہ سئیں، ساکوں کوئی کبوتریں دا تعارف کروا یار۔ ودا ݙیکھو لڑدے کھڑے ہن۔ اچھا۔ ہاں، ولا پڑ بدلیندے تھے ہک ٻئے دے۔ اچھا، اچھا، ولے پڑ بدلیندے وے یعنی۔ ہاں، اݙدے کھڑے ہن، ولا اݙے۔ اے کیڑھے کبوتر ہن سر؟ سئیں سوہݨے، کیڑھی قیمت والے، ساکوں ݙسواں؟ کیا بات۔ بس بھائی، میں بھورے کابرے انہاں سدھے کریندے پئے تھے۔ اچھا۔ ولا ݙیکھ شغل کہیں نہ۔ اے نانگی ہے۔ اچھا، اے نانگی ہے۔ ہاں۔ اچھا۔ تے ٻئے وی ہن۔ کہ جیڑھے جیڑھے وی ناں ݙسو۔ اے لال چپرا ٻیٹھے، اے کابرا ٻیٹھے وے، او چیرا ودے۔ اچھا، اے شباش ٻیٹھے۔ اچھا، اے ناں تساں خود رکھے ہن یا؟ اے بڑے ہوندن ݙیکھوا۔ اچھا۔ شباش کاسنے دا ݙے، کاسنا رنگ ہے، او گورا ہے سندلا۔ اچھا، سب توں قیمت والا میکوں ݙیکھا کیڑھا ہے؟ سب توں قیمتی؟ ہاں۔ قیمتی کیڑھا؟ قیمتی کبوتر ہے۔ اے ٻیٹھے۔ اے ٻاہروں ودے وے کنارہ کوٹی۔ اچھا، کیڑھا؟ اے کالا اڳوں ہے۔ اے کالا، اے کیوں ایندی قیمت؟ اے تاں اونویں کبوتر ہے۔ کبوتر ہے، انہیں وچ پھلیاں نے، سوہݨا ٻہوں ہے۔ سوہݨا ٻہوں زیادہ ہے۔ ہاں۔ اے حسن وکدا ہوندے ہے۔ حسن وکدے۔ آہا، کیا بات ہے، آہا۔ اچھا، اے ہݨ کبوتر اݙدے پئن، انہیں کوں سݙ ہݨ۔ اوئے، اے۔ اے ہݨ اے کٹی چھوڑیسی، اے کبوتری چھوڑیسی۔ ایݙے، ایݙے کبوتری ݙکھاؤ سئیں۔ اے کبوتری چھوڑے۔ ایویں نا سئیں؟ اے کبوتری چھوڑے تے ول لہے آئن۔ اگر توں کبوتری توں بغیر لہا ݙکھا۔ اے لہے آسن، ڈبہ ݙکھاؤ۔ ڈبہ ݙکھاؤ تاں آ ویسن۔ تے کبوتری ݙکھاؤ تاں۔ اگر یعنی ݙو آپشن ہن انہیں کوں لہاوݨ واسطے تے جاؤ۔ اچھا، توں ہݨ ایویں کر کہ اے انہیں کوں اݙا، ایکوں اݙا، کبوتری نہ ݙکھا تے ایویں لہا ݙے۔ کبوتری بالکل اندر کر۔ ہاں، چلو، اتھے نزدیک ہے کیویں؟ کیا بات ہے جی۔ آہا، بغیر کبوتری دے سئیں، کیا بات ہے جی۔ زبردست، یعنی کہ کبوتر the control ݙو ہتھے، خوراک تے اپݨا کبوتری تے۔ صحیح، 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 صحیح۔ اگر اے ڈبہ نہ ہووے، کبوتری سرکل نے سٹو تاں ول ہی آ ونڄے، ول ہی لتھے آوے نا۔ سئیں، ٻہوں شکریہ تہاݙا۔ کیا ناں تھی ڳیا تہاݙا؟ محمد محسن۔ محمد محسن سئیں، محمد محسن سئیں، تیݙا ٻہوں ٻہوں شکریہ کہ ساکوں تساں سوہݨے سوہݨے کبوتر ݙکھائن سئیں۔ بہت شکریہ، thank you. السلام علیکم جناب۔ او سئیں، کیا حال ہے سئیں؟ خیر خیریت ہے؟ ناظرین، تہاکوں اڄ او ہستی ݙکھاواں، آکھے اے تاں سݨیا ہوسی کہ گندیاں چا کے لال لکے پن۔ آہا، سائیں، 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 اے واقعی گیندیاں اچ لعل ہن سائیں۔ انہیں دا ناں ہے سائیں ملک بشیر۔ گلوکاری دے وچ جناب دا ناں کیا ہے سائیں مشہور؟ بشیر ساقی۔ بشیر ساقی۔ اے ݙیکھو سائیں، اے گیندیاں اچ لعل ہن۔ اگر تساں اے انہیں کنے گیندیاں اچ لعل تھوڑا کیویں ظاہر کریندے سے، اگر واقعی گیندیاں اچ لعل ہوون تاں تساں کمنٹس اچ میکوں ݙسیسو۔ ضروری کائنی کہ ہک بندہ۔ سائیں، وعلیکم السلام۔ کیا ناں تھی ڳیا سائیں تہاݙا؟ اللہ یار۔ اللہ یار صاحب۔ بھیا سائیں، ملک صاحب، ملک صاحب، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہے وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سݨا بشیر میاں، ٻہو اتھاں ہی ٻہو، دیسی کم ہے اپݨا۔ کیا حال حویلا ہے؟ خیر خیریت ہے؟ طبیعت صحت بشیر میاں ٹھیک ہے وے؟ اچھا، اے کمان شمان چھلیندے پئے وے؟ بشیر میاں کوئی ایویں بہترین بشیر ساقی صاحب ٻول سݨا ݙے۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ اچانک تیݙے کنے آئے سے، ݙسیا کائنی کم، اساں تاں آئے تاں ایویں ایسے نہ سی۔ اے ویسے وزٹ علاقے چ کریندے ودے سے تے ول میں ساں کہ سائیں ایویں تساں مل ڳئے وے قدرتی۔ سݨا ݙے نا والی میں کوئی دل نال والی۔ پیاری پیاری غزل۔ آہا، کیا بات ہے۔ اوئے آکھے عید ہاں دی وچ ٻالاں دے تھیندا ماء دا دل خرسند اے۔ ݙس او ماواں کیا عید کرن، جیندا نکھڑ ویندا دل بند اے۔ ہو ٻہہ پچھدی ہئی وے عباس کولوں، اتھوں کوفہ کتنی پندھ اے۔ خبر نہیں میݙے ٻالاں نے کیتا کیوں پردیس پسند اے۔ جی، وݙی حیاتی ہوئی سی، وݙی حیاتی۔ اوئے آکھے تیر چھٹا وچ ہرمل دا، شاہ لایا ٻال دا طمع، ترے واری ٻال دے منہ نکتی، میݙی اماں، اماں، اماں۔ او ݙکھی کوک آئی وچوں خیمے دے، میکوں مار مکائی غماں۔ چا لاش کر دفن ݙیوو ہی ٻچڑے دی، اتے پہنچ نہیں سڳدی اماں۔ ونڄ کربل وچ دیرے لائمی، ظلم سہݨ دی حد مک ڳئی۔ ونڄ کربل وچ دیرے لائمی، ظلم سہݨ دی حد مک ڳئی۔ لڑھدا دین حسین بچایا، ٻنھ ٻدھݨ دی حد مک ڳئی۔ او لڑھدا دین حسین بچایا، لڑھدا، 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 لڑھدا دین حسین بچایا، ٻنھ ٻدھݨ دی حد مک ڳئی۔ ونڄ کربل وچ ہویا نشان ہتھاں تے چایا، پیر حسین میدان چ آیا۔ نشان ہتھاں تے چایا، پیر حسین میدان چ آیا۔ وے اوݙوں ہرمل تیر چلایا، وے اوݙوں ہرمل تیر چلایا۔ ٻال فقیرا، منہ اچوں کھیرا، ڳل وچ تیرا، سن صغیر شہادت پائی، تیر جھلݨ دی حد مک ڳئی۔ ونڄ کربل وچ دیرے لائمی، ظلم سہݨ دی حد مک ڳئی۔ سائیں بشیر سائیں نے قصیدہ سݨایا، زبردست سائیں، زبردست، زبردست۔ ماشاءاللہ، سبحان اللہ، حیاتی دراز کرے۔ ہر کوئی ہوندئی ٻیلی وسدیاں دا، اتے کوئی نوی رہ ڳیا اجڑ ڳیاں دا۔ جݙاں ݙکھ ݙکھیاں نوں ویڑھ ویندئی، رخ بدل ویندے سڄݨاں دا۔ او جݙاں بخت ہاوی ہر سڄݨ تیݙا، نہ دھپ دا چٹکا سہندا۔ قربان تھیواں اڄ لاش تیݙی تے، پیا مینہ پتھریں دا لہندا۔ گرم تھیا ٻیٹھی نا۔ ایویں گرم ہوں حالت اچ تھی۔ بے دید سڄݨ دی یاری توں، ایویں سنڄ ہووے تاں ٹھیک ہے۔ بے دید جیڑھا نہ ݙکھ سکھ وچ، نہ تھیسی دموں وی شریک ہے۔ ݙیوا دے میکوں ملݨ دے سوہݨا، نت ݙیندا غلط پریت ہے۔ کتا پال کے شاکر کھیر پلا، بے دید کنوں تاں ٹھیک ہے۔ او کوئی کم ہن یار رقیباں دے، اوہے سڄݨ کریندے رہ ڳئن۔ جیکوں اپݨا سمجھ کے حال ݙتم، میݙی پاڑ پٹیندے رہ ڳئن۔ لا تیلی میݙی جھوپڑی کوں، ہتھ پیر سکیندے رہ ڳئن۔ بس شاکر بدلے پاݨی دے، پٹرول سٹیندے رہ ڳئن۔ جیویں، جیویں۔ اے بھائی جوان دردیں بھریا۔ دردیں بھریا سی، دردیں بھریا۔ ماشاءاللہ۔ ہو میں سݨیا ہے تیݙے در ساقی پئے مفت جام ونڈین۔ جیڑھا ہک واری او پیتے ڳئے پئے نال سکون دے جینن۔ کیا بات ہے سائیں، کیا بات ہے۔ معلوم تھیندے تیݙے در ساقی پئے دولت والے پینن۔ کیا بات۔ جنہاں شاکر جیباں خالی ہن، ودے پیراں ہیٹھ لتڑینن۔ روا تاں سڳدا ہیں، ہسا نی سڳدا، تے دل دی حسرت مٹا نی سڳدا۔ اوئے کیݙا جگرئی نشئی پئے کسدن، شراب کولئی پلا نی سڳدا۔ کیا بات ہے، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ نیو خان دے آن بریک لڳی، وچ ٻیٹھا حسن دا چن ہئی، ٹاپ گن ہئی۔ نیو خان دے آن بریک لڳی، وچ ٻیٹھا حسن دا چن ہئی، ٹاپ the رن ہئی۔ میں سلام کیتا، اوں جواب ݙتا، پر ڄاݨدی سارے فن ہئی، ٹاپ the رن ہئی۔ بدفعلی دے او قابل نہ ہئی، پر عمر دا چھوٹا سن ہئی، ٹاپ the رن ہئی۔ میں کوشت ملݨ دی ٻہوں کیتی، پر کنیکٹر بھیݨ دا لن ہئی، ٹاپ the رن ہئی۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ اصل اس ناظرین، اے کھادی ٻیٹھے گنے۔ ہاں، ہاں، ہاں۔ اے گنے کھادی ٻیٹھے تے ایں واسطے ٹھریا ٻیٹھے۔ تے گرم تھیوݨ کوں بڑا ٹائم لڳدے۔ تے تساں اے کمنٹس دے وچ ݙسیسو تاں اڳوں توݨی وی بشیر ساقی تے تہاکوں جیڑھی شے پسند آسی، کوئی بشیر ساقی دور دا کائنی، میں دوبارہ وی تہاکوں اے بشیر ساقی دے قصیدے پسند ہوسن تاں میں سݨویساں، تے ݙوہڑے پسند ہوسن تاں تہاکوں سݨویساں۔ انشاءاللہ ولا ولا جیویں جیویں ٹائم ملسی نا، ہاں۔ انشاءاللہ ایکوں سݨسوں۔ ہاں سی، کتنی عرصے توں بشیر سئیں؟ اے بس۔ پراݨی داستان ہے؟ نہ، نہ پچھو۔ اچھا۔ اچھا، ایں دے اپݨا گلوکاری توں علاوہ ٻیا تہاکوں کس دا شوق ہے؟ ٻیا بس کوئی شوق نہیں، جیڑھے ویلے دل کیتا، ایویں مثال ݙکھ ایہو تھیا، ݙکھ ایہو ول، ہاں۔ کہیں ویلے گلوکاری کر گھدی، ہک ݙوہڑا مار گھدا۔ ورنہ محنت مزدوری ٹائم، غریب بندے، مزدور بندے۔ ہک دل والا ٻیا ݙوہڑا ایویں مار چا۔ کڈھ، اپݨا ݙکھ کڈھ ݙے۔ کڈھ ݙے، کڈھ ݙے اڄ۔ کے ٹی وی نیوز دے اتے توں پہلی دفعہ جیڑھا تیݙا ݙوہڑا ہے، تاں توں اپݨا ݙکھ کڈھ۔ السلام علیکم سئیں۔ او ملک غلام یاسین صاحب، کیا حال ہے؟ خیر خیریت ہے؟ اڄ سئیں تیݙیاں ڳئیں ݙیکھݨ آئے سے اساں۔ ہاں، کیا بات ہے سئیں۔ ناظرین، اے ملک غلام یاسین صاحب، انہیں کوں زندگی تھی ڳئی ہے ماشاءاللہ، جانور، مال جانور پلیندن سئیں۔ ٻیا فٹ ہے وے سئیں، طبیعت صحت ٹھیک ہے؟ چوکھیاں ڳئیں رکھی پئیں؟ بس یہ 8، 10 ہے۔ اچھا، انہیں دے ناں کیا ہن سئیں؟ میکوں ناں تاں ݙس ڳئیں دے۔ ناں کائنی ڳݨدا میں، ایویں چینی، پیلی۔ اچھا، چینی، پیلی، میکوں چینی وی ݙکھا، میکوں پیلی وی ݙکھا۔ گابا نہ ݙکھاواں؟ سئیں، گابا ہی ݙکھا ݙے۔ پر میں ݙرداں۔ ہاں، نہ تاں او نہ ہووے، مریندے تاں کائنی۔ ہاں؟ اچھا۔ ٹھیک ہے۔ ٹھیک، الحمدللہ، کرم ہے اللہ پاک دا۔ کتنا جانور رکھی پئیں؟ جانور ہیں جی۔ اچھا۔ 13، 14 رکھی کھڑیں۔ اچھا۔ زبردست سئیں، زبردست۔ ہاں سئیں، ثابت، اے گابے چوکھے رکھی کھڑیں، یعنی کہ جیڑھے قربانی والے تیار ہن؟ ݙو رکھی کھڑے، قربانی دے مال تیار ہن۔ مال جانور سئیں ذریعہ ہے سئیں، روزگار دا ذریعہ مال جانور ہے۔ تے السلام علیکم جناب، کیا حال ہے سئیں؟ خیریت ہے؟ ٹھیک ہے وے، تساں کیویں؟ بس۔ کبوتر، کیا بات ہے یار، کبوتر ݙکھا ساکوں۔ اچھا۔ ہاں۔ صحیح، صحیح، ہک سئیں کبوتر۔ ایݙے آ بیٹا، ݙس ہاں، اے کبوتر کیڑھے ہن تیݙے، کیویں؟ ایویں گدرے بدرے۔ اچھا۔ سب توں چنڳا کبوتر کیڑھا ٻیٹھے انہاں چوں، ݙکھا۔ سب توں چنڳا۔ ہاں۔ یکے چنڳے ہن۔ اچھا، یکے ہی چنڳے ہن۔ ہاں۔ واقعی، واقعی ڳالھ تاں صحیح ہے تہاݙی کہ اے سارے کبوتر ہی چنڳے ہن۔ ایکوں ٻاہروں کڈھ سڳدے وے؟ بھلا اے وچ کینا ویسن؟ بس وچ کیا، او اتھاں ویسن، اوں جا تے جتھاں رکھی کھڑائی۔ اچھا۔ ایندے وچ کینا پاسن ہن؟ پائے وے۔ والی ذری ݙکھو ویسے چا۔ یار، او آندے پئے نا۔ اچھا، اچھا۔ او سامݨے اے آ ڳئے۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا، اچھا، پڑ بدلیندے پئے وے۔ ناظرین، اے کبوتریں دی لڑائی، اے سامݨے کرو نا، کیمرہ مین کوں آکھو سامݨے کرو۔ اے ݙیکھو، اے کبوتریں دی لڑائی شروع ہے۔ اے لڑائی شروع ہے، اے آپس دے وچ اے پڑ تبدیل کریندے، ایویں نا سئیں؟ اے انہیں دی کبوتریں دی ہک لڑائی ہے، کشتی ہے، اے یعنی کہ ہک سائیڈ دے اتے یعنی جیڑھا کھوکھا ہے کبوتراں دا، جیڑھا گھر ہے، ایکوں ڈبے کوں، ایکوں ہک سائیڈ توں اتھوں ہوندے تے والا سائیڈاں چینج کریندے، یعنی لڑیندے کبوتریں کوں، تاکہ اے کبوتر بھل ونڄن۔ ایویں نا سئیں؟ اے ہݨ، اچھا۔ صحیح، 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 صحیح۔ اے ہݨ جہیں تبدیل تھیندیاں پئے۔ صحیح، صحیح، صحیح۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ ہاں جی۔ چھک سئیں، چھک، چھک۔ لوا سئیں، دھکا لوا۔ دھکا لوا اوئے ٻالو، دھکا لواؤ۔ دھکا لواؤ۔ چھک۔ کیا بات ہے جی، کیا بات ہے جی۔ زبردست۔ اے ناظرین، اے ہݨ کبوتر کڈھیندے پئن، ایندے ڈبے دے وچوں کڈھیندے پئن۔ ایکوں کھوکھا آکھدے نا سئیں؟ کھوکھا۔ اے ایندے وچوں کڈھے، اے ہک اندر ایویں تھوڑا ہک کیمرہ مین کوں میں کہساں کہ اندر تھوڑا ہک کر کے انہیں کوں ݙکھیسن۔ ہاں، کیا بات ہے جی، کیا بات ہے جی، کیا بات ہے جی۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ زبردست سئیں، زبردست۔ انہیں کوں ہی کڈھیسو۔ کیا بات ہے جی۔ ہاں سئیں، میکوں اے ݙسو، سب توں مہنگے والا کبوتر ݙس، انہیں دے ناں ݙس سئیں۔ ایݙو آؤ سئیں۔ پشوری والے مہانگے۔ پشوری کیڑھا ہے یار؟ اچھا۔ اچھا۔ رتے ودن۔ کھڑ یار، ساکوں وی کوئی داݨا ذری سٹاں ݙیویاں۔ ہاں سئیں، تہاݙے میرے نال تاں اݙدے نہیں، تیرے نال اݙے، کوئی سٹاں داݨے دا فرق ہے کیا؟ اچھا، اے رڄے پئے نہیں یعنی کہ۔ ہاں، کہ تساں تاں سٹیں دے اݙ، تساں ݙیکھو، اے ݙیکھو۔ یار، میرے نال کیوں نہیں اݙدے؟ یار، میکوں تاں طریقہ ݙس کہ تساں سٹیں دے وے، او ہوں ویلے ٹپ۔ ہاں، اچھا، ایندی انتظار کرو یعنی۔ اچھا، اچھا، انہاں دی خوراک حالی کافی ہے۔ تے ہاں۔ کیا بات ہے سائیں۔ پاݨی وی پلا انہیں کوں یار، پاݨی پلا۔ ہاں، اتھاں درمیان وچ رکھ، پاݨی پلا۔ اچھا۔ اچھا، پیاسے ہن؟ اچھا۔ ہاں، فرق ہیں ڳالھ دا ہے صرف۔ کیا؟ کھیݙو، اݙیسی۔ ہاں۔ توں خود اݙا، ہاں، ݙے جھنڈی۔ ہک منٹ، ہک منٹ یار، میکوں اݙاوݨ ݙے یار۔ ہاں، ہاں۔ اچھا، ہک ہݨ اݙاؤں۔ ہک منٹ۔ اچھا، اچھا۔ اچھا، اچھا۔ ہلو۔ چلو، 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 پکڑ سمجھا کیا؟ تساں اپݨے کبوتر ݙکھائن، ٻہوں پیارے پیارے، اللہ تعالیٰ تہاݙے کاروبار برکت پاوے سائیں۔ سائیں غلام یاسین بھائی، بہت شکریہ کہ تساں اپݨا ڳہیں شہیں ݙکھائن اپݨیاں تے جانور سائیں، بہت شکریہ، مہربانی۔ آف کر ݙیو سائیں۔